دوستو، ہݨ او لمحہ آ ڳئے جیڑھے دوست دے نال اساں شام منیندے پیوں، صاحب شام دا وارا آ ڳئے۔ سئیں عشرت لغاری کوں میں آکھساں، او تشریف گھن اوسن۔ سئیں عشرت لغاری صاحب۔ السلام علیکم۔ سرکار، سب توں پہلے کہ میں اپݨے وسیب دے وسدے لوکیں دا شکریہ ادا کریساں، اوندے بعد معززین شہر، خصوصاً عاشق خان بزدار، تاج خان لنگاہ، شیخ افضل صاحب اور خصوصاً بزم کیفی دے نوجوانیں دا میں بے حد شکر گزار ہاں کہ انہاں لوگیں ایں فقیر نال شام منائی ہے اور میکوں اے اعزاز حاصل تھئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تاج کوں پانگ سرکار، ٹھیک ہے، معافی چاہنداں۔ سرکار، ہک قطعہ سماعت فرماؤ کہ خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن۔ مہربانی۔ خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن، ݙکھالے دیاں نذراں نیازاں کیہاں ہن۔ جیندے در تے بکھ کولوں مزدور مر ڳئے، اوں ظالم دے روزے نمازاں کیہاں ہن۔ مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہسو سئیں، سلام، بڑی مہربانی سئیں، سلامت رہو۔ اے خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن، ݙکھالے دیاں نذراں نیازاں کیہاں ہن۔ جیندے در تے بکھ کولوں مزدور مر ڳئے، اوں ظالم دے روزے نمازاں کیہاں ہن۔ اساں کھیݙݨ کنوں پہلے رگھݨ آنگیں دے وات آ ڳیوں۔ اساں کھیݙݨ کنوں پہلے رگھݨ آنگیں دے وات آ ڳیوں۔ اساں بے جرم مارئے ڳیوں، سناں سانگیں دے وات آ ڳیوں۔ اساں منڈھ دے ݙرے ہوئے، مقدر دے ہرے ہوئے، مسائیں نہریں کنوں نکتھوں، ولا نانگیں دے وات آ ڳیوں۔ مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ مہربانی سرکار۔ کہ ہک ٻیا قطعہ سماعت فرماؤ کہ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ سفر سنگلاخ پتھریں دے پھلونہے مار نئیں گھتدے۔ اصل ہوندے، نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ سفر سنگلاخ پتھریں دے پھلونہے مار نئیں گھتدے۔ اصل ہوندے، نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ وٹھونہے ݙنگ مریندے ہن، وٹھونہے مار نئیں گھتدے۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سرکار۔ تے ہک ٻیا قطعہ سماعت فرماؤ کہ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ اڄ تاں یاریں کوں یار مرویندن، کل تاں یاریں دے پور چیندے ہن۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں۔ سلامت رہو سئیں، ولا سݨویندا پیاں سرکار۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن، منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ اڄ تاں یاریں کوں یار مرویندن، کل تاں یاریں دے پور چیندے ہن۔ تے سرکار، ہک بند سماعت فرماؤ کہ ساݙی روح دی روہی تسی ہے، ساݙا مونجھا تھل اڄاں بر پئے تھیا۔ ساݙے روح دی روہی تسی ہے، ساݙا مونجھا تھل اڄاں بر پئے تھیا۔ ساݙیاں کچ دیاں چار دیواراں ہن، ایݙو کندھ ڈھہہ پئی، ایݙو در پئے تھیا۔ اڄاں راہ وچ کئی ݙک ٹھل آوسن، اڄاں کرݨے ڈھیر سفر پئے تھیا۔ ہݨ عشرت مرسوں کیا چرسوں، اڄاں واڑی نال نہر پئے تھیا۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے ہک بند مسدس دا میکوں یاد آ ڳئے سرکار، سماعت فرمیسو کہ نہ لا تہمت غریبیں تے، نہ ݙے اپݨے اتے پردے، نہ لا تہمت غریبیں تے، نہ ݙے اپݨے اتے پردے۔ تیݙے ٻالیں کھݙالݨ لیوں اساں نوکر، اساں بردے۔ تیݙے کتے وی رڄ کھندن، تیݙے ڈھانڈے وی رڄ چردے۔ یکم مئی دے ݙیہاڑے وی ݙیہاڑی دار بکھ مردے۔ بڑی مہربانی، بڑی مہربانی سئیں۔ بھلا سݨویندے پئے سرکار کہ نہ لا غربت اتے تہمت، نہ ݙے اپݨے اتے پردے۔ تیݙے ٻالیں کھݙالݨ لیوں اساں نوکر، اساں بردے۔ تیݙے کتے وی رڄ کھندن، تیݙے ڈھانڈے وی رڄ چردے۔ تے یکم مئی دے ݙیہاڑے وی ݙیہاڑی دار بکھ مردے۔ محل دے ٻاہر نفرت دی تیں گھلدی لک جو نہیں ݙٹھی۔ تیں بکھ دا ناں سݨیے سکھݨا، تیں اڄ تئیں بکھ جو نہیں ݙٹھی۔ تیں بکھ دا ناں سݨیے سکھݨا، تیں اڄ تئیں بکھ جو نہیں ݙٹھی۔ تے سرکار ہک نظم سݨوینا، ول اوندے بعد ٻیاں کجھ سئیں سݨویساں، اوندے بعد ٻیاں سݨویساں۔ تساں موڈے چ ہوسو تے میں ٻہوں کجھ سݨویساں اڄ انشاءاللہ۔ جیندے رہو سرکار۔ تے نویاں شئیں سݨویندے پئے سئیں، بالکل نویاں شئیں ہوسن۔ تے ہک قطعہ سماعت فرماؤ کہ توں آکھ بھاویں نہ آکھ نہیں بچدی۔ آکھ بھاویں نہ آکھ نہیں بچدی، پھوکے نہ ݙے راکھ نہیں بچدی۔ سو ویندے تاں ونڄے عشرت، سنگتاں ڳیاں تاں ساکھ نہ بچدی۔ تے ہک بند سماعت فرماؤ ولا کہ تیݙی ساݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ ساݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ اتھ مونجھ متام دے ماتم ہن، منہ ݙمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ غم جھاڳݨے ہن، ݙکھ جاڳݨے ہن، سکھ سمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ تیݙے عشرت پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ تیݙے عشرت پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں۔ ساݙے ذہن یقین تے آئے جو نہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں۔ ساݙے ذہن یقین تے آئے جو نہیں۔ ہک بکھ مارے، ݙوجھا مونجھ مکائے، اڄاں دل تسکین تے آئے جو نہیں۔ او شوق دے گھوڑے کیا پالن، بے زورے زین تے آئے جو نہیں۔ ساݙی بھوئیں تے عشرت بھا ٻل ڳئی، تیݙے پیر زمین تے آئے جو نہیں۔ ساݙی بھوئیں تے عشرت بھا ٻل ڳئی، تیݙے پیر زمین تے آئے جو نہیں۔ سرکار، زمانے دا، موجودہ زمانے دا بالکل ہک عکس، ایویں تھوڑی جئی توجہ چاہساں، انشاءاللہ مزہ آ ویسی۔ کہ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شریریں دے شہر کولہوں تے نانگیں دے زہر کولہوں۔ شریریں دے شہر کولہوں تے نانگیں دے زہر کولہوں، کہیں ظالم دے ݙر کولہوں اے دل کمزور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ اتھاں ہر کوئی چکھیرے دا، اتھاں ہر کوئی چکھیرے دا، یا ڈاکو کہیں لٹیرے دا۔ کہیں غاصب وݙیرے دا ساݙے نال کھور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شعر سݨسو بالکل کن لا کے کہ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن۔ مہربانی سئیں۔ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن، اتھاں لمب کوں شریف آہدن۔ شریف اتھ چور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو سرکار۔ کہ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن، اتھاں لمب کوں شریف آہدن۔ شریف اتھ چور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شعر سݨسو کہ نمازی ہن اذاں آہدن، نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ اتھاں موریں کوں کاں آہدن۔ او کاں ہا مور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ نمازی ہن اذاں آہدن، نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ اتھاں موریں کوں کاں آہدن۔ او کاں ہا مور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ ہک قطعہ سݨسو، انہاں نال ولا مقطع۔ یاد اونکوں تاں گزرے ہوئے زمانے وی نئیں اندے۔ اونکوں تاں محبت دے فسانے وی نئیں اندے۔ یاد اونکوں تاں گزرے ہوئے زمانے وی نئیں اندے۔ اونکوں تاں محبت دے فسانے وی نئیں اندے۔ ایں مرض محبت دا پتہ ہے تاں محب کوں، ملاں کوں محبت دے تاں معنے وی نئیں اندے۔ ملاں کوں محبت دے تاں معنے وی نئیں اندے۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ میں عشرت کیہ توݨی رلاں، میں عشرت کیہ توݨی رلاں، سٹیم دربار تے جھلاں، مسیتیں دا وکئو ملاں، وظیفے خور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ تے سرکار، ہک ٻی نظم سݨواوݨ چاہناں کہ سکھیں دی رت کوں دیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ میں سکھ کنوں پٹیج ڳیاں، فراق وچ سٹیج ڳیاں، سکا رݨاٹ درخت ہم تہوں تاں میں کٹیج ڳیاں۔ رکاوٹیں دا سنگ ہم، میں راہ کنوں ہٹیج ڳیاں۔ ازل کنوں ایں ݙینہہ تائیں جتھاں وی ڳیاں لٹیج ڳیاں۔ اینجھا کمبخت پیر ہے، اینجھا کمبخت پیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ سکھیں دی کوئی خبر نہیں، آئے کتھائیں نظر نہیں۔ سکھیں دی کوئی خبر نہیں، آئے کتھائیں نظر نہیں۔ اڄاں ݙکھیں دی شام ہے، اڄاں ݙکھیں دی شام ہے، سکھیں دی تھئی سحر نہیں۔ اڄاں تاں در پدر ہسے، ݙٹھا میں گھر دا در نہیں۔ اڄاں تاں اپݨے آپ تے پیا کوئی اثر نہیں۔ اڄاں تاں ٻہوں سویر ہے، اڄاں تاں ٻہوں سویر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ ݙکھیں دی مار دھاڑ ہے، سڄݨ ݙتا اڄاڑ ہے۔ ݙکھیں دی مار دھاڑ ہے، سڄݨ ݙتا اڄاڑ ہے، مصیبتیں وی داپھ داپھ دل ݙتا لتاڑ ہے۔ مدت دے پیاسے دل میݙے کوں تھئی وفا دی ٻاڑ ہے۔ ایہو جھاں نال میݙے کوئی موت موئی کوں ساڑ ہے۔ ٻیٹھی تݙے وتھیر ہے، ٻیٹھی تݙے وتھیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ مقطع سماعت فرمیسو، ایں عشرتی سماج دا پتہ نہیں رواج دا۔ ایں عشرتی سماج دا پتہ نہیں رواج دا، متھاج کر ݙیندے جہاں کوئی نہیں متھاج دا۔ فقیر کوں ہے کیا پتہ کہیں بادشاہ دے تاج دا، ملاپ تھی سڳیا نہیں تیݙے میݙے مزاج دا۔ ایہو تاں فرق ڈھیر ہے، ایہو تاں فرق ڈھیر ہے۔ سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ تے سرکار ہک بند سماعت فرماؤ۔ متاں خشک زبان الا پووے، میݙی خشک زبان کوں چھکے ݙے، میکوں دھکے ݙے۔ مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو۔ متاں خشک زبان الا پووے، میݙی خشک زبان کوں چھکے ݙے، میکوں دھکے ݙے۔ میکوں چئوں چوݙیں وچ پھکا کر، کر خوشیاں دے رنگ پھکے ݙے، میکوں دھکے ݙے۔ نہ ٻے دو درد وچھالے کر، جیڑھا درد میکوں ان ٻکے ݙے، میکوں دھکے ݙے۔ روہ جیݙے ݙکھ ݙے عشرت کوں، کݙاں آکھے میں ݙکھ نکے ݙے، میکوں دھکے ݙے۔ روہ جیݙے ݙکھ ݙے عشرت کوں، کݙاں آکھے میں ݙکھ نکے ݙے، میکوں دھکے ݙے۔ تے سرکار ہک بند ہا کہ اساں وقت دے مارے ہارے ہوئے، اساں وقت دے مارے ہارے ہوئے، ہر روز ہجوم دی زد اچ ہیں۔ کہیں جادوگر دی اکھیاں دے اساں علم نجوم دی زد اچ ہیں۔ کݙی اوں مخدوم دی زد اچ ہیں، کݙی اوں مخدوم دی زد اچ ہیں۔ اساں عشرت آخر مرݨا ہا، مظلوم ہیں شوم دی زد اچ ہیں۔ مظلوم ہیں شوم دی زد اچ ہیں۔ تے سرکار ہک نظم وی پڑھݨ چاہنا کہ مہربانی سئیں، تلے رکھو۔ سݨ میں نے سئیں۔ نہریں کوں جتھ کھاون نہر۔ سرکار، انسان کوں انسان کھاندا پئے، نہریں کوں نہر نہیں کھاندا۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ ہلیں دے ہوندن آلھݨے، بازیں دے گھر کہیں نہیں ݙٹھے۔ ماکھی دے مݨ سالیں توݨی، تھیندے زہر کہیں نہیں ݙٹھے۔ عشرت درد ہن اوترے، دردیں دے در کہیں نہیں ݙٹھے۔ تے سرکار ہک ٻیا بند سماعت فرماؤ۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن، چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن، چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ ہک ٻی صنف دا ݙوہڑا سݨسو۔ اے بھالے محض ݙکھالے۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ کن وچ مندرے، دل دے گندرے، شکلوں بھولے بھالے محض ݙکھالے، ہن تاں چست چلاک چلتر، منہ تے چپ دے تالے محض ݙکھالے۔ کون منیندے ہوندے ہن سرخابیں دے پر کالے محض ݙکھالے۔ جیندیں نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے محض ݙکھالے۔ جیندیں نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے محض ݙکھالے۔ تے شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں زمانے دیاں ٹھوکراں ہیں، اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں، بالکل سرکار، کہ اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں زمانے دیاں ٹھوکراں ہیں۔ اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے اساں تاں کہیں کوں پسند کائنی، اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں ہیں بے پر پرند کائنی، اساں ہیں چیڑیاں عقاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے۔ شعر سݨسو، نہ کر کوئی شک شبہ نہیں بچدی۔ نہ کر کوئی شک شبہ نہیں بچدی، غریب دی ہݨ ردا نہیں بچدی، اتھاں تاں کہیں دی انا نہیں بچدی، ضمیر وک ڳئے نواب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعر سݨسو کہ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں۔ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں۔ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں۔ اساں زمانے دیاں کوکڑیاں ہیں، اساں گلاسوں شراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے شعر سݨسو سرکار کہ اساں کیا بچݨا ہے، بچایا کہیں۔ اساں تاں ہر غم کوں سہہ ڳئے ہیں، کہیں کھل الایا تاں ٹھہہ ڳئے ہیں۔ اساں تاں مقروض رہ ڳئے ہیں، جتھاں وی ونڄ کے حساب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ لکھݨ تاں ساکوں سکھایا کہیں نہیں۔ اساکوں عشرت پڑھایا کہیں نہیں۔ اساں تاں سک ڳیوں کتاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ بڑی مہربانی سرکار۔ سرکار، ہک قطعہ سماعت فرماؤ کہ جو کجھ وی کوئی آکھی نہ منگ، جو کجھ وی کوئی آکھی نہ منگ، طوطیں کنے راکھی نہ منگ، ظالم کنے زہراں ہوندین، نانگیں کنے ماکھی نہ منگ۔ تے ہک ٻیا بند سماعت فرماؤ کہ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ سکھ سیت دی کل جائیداد سبھو، اساں ویل تیݙے سر ہوک ݙتی۔ اݨ منگتے لوگ جو منگݨ آیوں، تیں ڈھول خیرات وی روک ݙتی۔ اساں عشرت اݨ پھر لوگ ہیسے، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی۔ سرکار فرمائش ہے کہ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھتریڑاں کیہاں۔ مہربانی سرکار۔ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھتریڑاں کیہاں۔ کرݨن ادب، سہݨن غضب، کاوڑ کہیں تریڑاں کیہاں۔ رستم دے گھوڑے کھولݨن، آلس تے انگریڑاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ تے سرکار، تیݙا در چمدے، پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳوچھو میں حامی۔ تیݙا در چمدے، پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳوچھو میں حامی۔ تیݙے ناں دے واسطے ݙے ݙے کے گھدے ہر کہیں چھوچھو میں حامی۔ لاوارث بݨ ہم جنگلیں دا، گھدے خلقت مچھ او میں حامی۔ جیرھا عشرت پتھر جھلیندا ڳئے، ونڄ شہر اچ پچھ او میں حامی۔ چم چم کے دروازے تیݙے کوئی شخص کجھ پڑھدا کھڑے۔ سوچیں دیاں پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ سک دی لڳی سکرات ہے، سکرات وچ سڑدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ عشرت وی، بڑی مہربانی۔ مہربانی سئیں، ولا پڑھدے پئے ہیں۔ تیݙا در چمدے، نہ، تے سوچیں جا پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں ہیں سکی رݨاٹ تیلی، جتھوں بھنیسیں بھنیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھݨیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھݨیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں ہیں کھمبھی دی پاڑ عشرت، پیر لیسیں پٹیج پوسوں۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ میکوں لیرے کتیریں دے میہݨے نہ ݙے، میکوں تیں آپ سانول سیاݨے پوائے۔ لوک یاریں کیتے تازے پھل گھن اندے، تیں بہاریں دے وچ پھل کماݨے پوائے۔ فرق اتنا ہے عشرت، ٻیا کوئی فرق نہیں، میں نویں گھن پوائے، تیں پراݨے پوائے۔ فرق اتنا ہے عشرت، ٻیا کوئی فرق نہیں، میں نویں گھن پوائے، تیں پراݨے پوائے۔ تے سرکار ہک نظم سݨواوݨ چاہنا تے کہ قسم وچ پنج قطعے دی فرمائش ہے سرکار۔ تانگھ اچ ہوساں پیشی تائیں، میں نہ روساں پیشی تائیں۔ اڄ وی عشرت توں نہ آیوں، میں مر پوساں پیشی تائیں۔ خچ اے مچدی دیگر تائیں، ہݨ نہیں نچدی دیگر تائیں۔ خچ اے مچدی دیگر تائیں، ہݨ نہیں نچدی دیگر تائیں۔ وے توں تاں آوسیں دیگر ویلھے، اے نہیں بچدی دیگر تائیں۔ ڳئی ہو ہو مچ ہئی مغرب تائیں، ڳئی تاں بچ ہئی مغرب تائیں۔ مغرب میکوں راس نہ آوسی، آہدی سچ ہئی مغرب تائیں۔ ہݨ تاں ڈھول عشاء تھی ڳئی اے، کجھ تاں ٻول عشاء تھی ڳئی اے۔ آ ڳن جان عشاء دیاں بانگاں، ہݨ نہ رول عشاء تھی ڳئی اے۔ روندیں روندیں ݙینہہ تھی ڳیا ہے، سئیں دے ہوندیں ݙینہہ تھی ڳیا ہے۔ ساری رات منیندیں گزری، پیریں پوندیں ݙینہہ تھی ڳیا ہے۔ پہلے تاں او نچدا نہ ہا، ضد وچ نچائی چٹکے اتے۔ پہلے تاں او نچدا نہ ہا، ضد وچ نچائی چٹکے اتے۔ نچ پئے بھرے بازار وچ، ٻیا کیا بچائی چٹکے اتے۔ سک سک دے وچ سکدا ویندے، سنڄاں ددائی چٹکے اتے۔ عشرت ودے رلدا تیݙے رخ دا نشئی چٹکے اتے۔ عشرت ودے رلدا تیݙے رخ دا نشئی چٹکے اتے۔ تے اساں لوبھی لوک پچادھڑ ہیں، اساں لوبھی لوک پچادھڑ ہیں، ساکوں پوادھ دے لوک پسند آ ڳئے۔ ڄل ساوݨیاں دھاؤں دھی دھی کھیݙوں، تھیسوں آپ پچھوڳ پسند آ ڳئے۔ کہیں آکھے بھوڳ ای بھوڳ ودا، میں آکھے بھوڳ پسند آ ڳئے۔ اوندے عشرت ٻیٹ دے لئی لاݨے، کانہہ کالی پھوڳ پسند آ ڳئے، کانہہ کالی پھوڳ پسند آ ڳئے۔ تے سرکار ہک نظم پیا سݨوینا ہامی، غزل کہ اوہا سݨوینے ہیں، اوہا سݨوا ݙینے ہیں سرکار۔ بس آخری نظم سرکار ہے سݨوا ݙینے پئے ہیں، انہاں دی فرمائش تے کہ ہک قطعہ ہا کہ کیتے بے آبرو تنگ دستی میکوں، کیتے بے آبرو تنگ دستی میکوں، ہݨ الاوݨ دی نہیں رہ ڳئی ہستی میکوں۔ خالی ہتھ ݙیکھ، خالی ہتھ ٹور کے دھی کوں ݙیہدا ریہاں، میہݨے ݙیندی رہی ساری وستی میکوں، میہݨے ݙیندی رہی ساری وستی میکوں۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تے سرکار، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ 20 سال توڑیں جھر جنگلیں وچ تیݙے مال چریندا رہ ڳیا ہے۔ توݨیں آپݨے چیکدے رہ ڳئینس، تیݙے ٻال رہیندا رہ ڳیا ہے۔ ادھ رات توݨیں جیندا ٻڈھڑا پیو تیݙے پیر گھٹیندا رہ ڳیا ہے۔ ارمان تھیندے انسان ہسے، ہوں پیو دے پتر دی جاہ کائنی۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ سر چٹا ہے ست کالے ہن، سر چٹا ہے ست کالے ہن، گھر تیݙے دے تھاں دھو دھو کے، تیݙی بچت پروت تے ݙینہہ گزریس، بھانویں کھل کھل کے، بھانویں رو رو کے۔ تیݙے ٻالیں کوں ٻیٹھی لیندی ہے، او اڄ وی مہندیاں لو لو کے۔ ہوندے سر دا بوچھݨ لیراں ہے، جئیں منگی کوئی تنخواہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیݙے گھر دی سرت سنبھالی ہس، تیݙے گھر دی سرت سنبھالی ہس، تھی اولے گھولے گھمدی ہے۔ تیݙے ٻال سنبھال پلنگیں تے خود بھوئیں دی کنڈ تے سمدی ہے۔ توݨیں اپݨا ہکو پتر ہسی، تیݙے ستے پتر کوں چمدی ہے۔ ہوں نمک حلال دا حق کھا ڳئیں، کیا تیݙے کاݨ گناہ کائنی؟ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ جیڑھی سجھ ابھرے توں ٻہوں پہلے تیݙیاں آن ٻہاریاں ݙیندی ہے۔ گھر کلہے ٻال سنبھال کرائیں، تیݙے ٻالیں کوں ان چیندی ہے۔ خود میلی کچ گزریندی ہے، تیݙے پتر کوں دھو پولیندی ہے۔ کجھ غیرت کر، ایکوں پنشن ݙے، ایکوں کم گزران دا ساہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ دوستو، ہݨ او لمحہ آ ڳئے جیڑھے دوست دے نال اساں شام منیندے پیوں، صاحب شام دا وارا آ ڳئے۔ سئیں عشرت لغاری کوں میں آکھساں، او تشریف گھن اوسن۔ سئیں عشرت لغاری۔ السلام علیکم۔ سرکار، سب توں پہلے کہ میں اپݨے وسیب دے وسدے لوکیں دا شکریہ ادا کریساں، اوندے بعد معززین شہر، خصوصاً عاشق خان بزدار، تاج خان لنگاہ، شیخ افضل صاحب اور خصوصاً بزم کیفی دے نوجوانیں دا میں بے حد شکر گزار ہاں کہ انہاں لوگیں ایں فقیر نال شام منائی ہے اور میکوں اے اعزاز حاصل تھئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تاج کوں پانگ سرکار، ٹھیک ہے، معافی چاہاں۔ سرکار، ہک قطعہ سماعت فرماؤ کہ خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن۔ مہربان۔ خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن، ݙکھالے دیاں نذراں نیازاں کیہاں ہن۔ جیندے در تے بکھ کولوں مزدور مر ڳئے، اوں ظالم دے روزے نمازاں کیہاں ہن۔ مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہسو سئیں، سلام، بڑی مہربانی سئیں، سلامت رہو۔ اے خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن، ݙکھالے دیاں نذراں نیازاں کیہاں ہن۔ جیندے در تے بکھ کولوں مزدور مر ڳئے، اوں ظالم دے روزے نمازاں کیہاں ہن۔ اساں کھیݙݨ کنوں پہلے رگھݨ آنگیں دے وات آ ڳیوں۔ اساں کھیݙݨ کنوں پہلے رگھݨ آنگیں دے وات آ ڳیوں۔ اساں بے جرم مارئے ڳیوں، سناں سانگیں دے وات آ ڳیوں۔ اساں منڈھ دے ݙرے ہوئے، مقدر دے ہرے ہوئے، مسائیں نہریں کنوں نکتھوں ولا نانگیں دے وات آ ڳیوں۔ مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، مہربانی سرکار۔ کہ ہک ٻیا قطعہ سماعت فرماؤ کہ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ سفر سنگلاخ پتھریں دے، پھلونہے مار نئیں گھتدے۔ اصل ہوندے، نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ سفر سنگلاخ پتھریں دے، پھلونہے مار نئیں گھتدے۔ اصل ہوندے، نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ وٹھونہے ݙنگ مریندے ہن، وٹھونہے مار نئیں گھتدے۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سرکار۔ تے ہک ٻیا قطعہ سماعت فرماؤ کہ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ اڄ تاں یاریں کوں یار مرویندن، کل تاں یاریں دے پور چیندے ہن۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں۔ سلامت رہو سئیں، ولا سݨویندا پیاں سرکار۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن، منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ اڄ تاں یاریں کوں یار مرویندن، کل تاں یاریں دے پور چیندے ہن۔ تے سرکار ہک بند سماعت فرماؤ کہ ساݙی روح دی روہی تسی ہے، ساݙا مونجھا تھل اڄاں بر پئے تھیا۔ ساݙے روح دی روہی تسی ہے، ساݙا مونجھا تھل اڄاں بر پئے تھیا۔ ساݙیاں کچ دیاں چار دیواراں ہن، ایݙو کندھ ڈھہہ پئی، ایݙو در پئے تھیا۔ اڄاں راہ وچ کئی ݙک ٹھل آوسن، اڄاں کرݨے ڈھیر سفر پئے تھیا۔ ہݨ عشرت مرسوں کیا چرسوں، اڄاں واڑی نال نہر پئے تھیا۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے ہک بند مسدس دا میکوں یاد آ ڳئے سرکار، سماعت فرمیسو کہ نہ لا تہمت غریبیں تے، نہ ݙے اپݨے اتے پردے۔ نہ لا تہمت غریبیں تے، نہ ݙے اپݨے اتے پردے۔ تیݙے ٻالیں کھݙالݨ لیوں اساں نوکر، اساں بردے۔ تیݙے کتے وی رڄ کھندن، تیݙے ڈھانڈے وی رڄ چردے۔ یکم مئی دے ݙیہاڑے وی ݙیہاڑی دار بکھ مردے۔ بڑی مہربانی، بڑی مہربانی سئیں۔ ولا سݨویندے پئے سرکار کہ نہ لا غربت اتے تہمت، نہ ݙے اپݨے اتے پردے۔ تیݙے ٻالیں کھݙالݨ لیوں اساں نوکر، اساں بردے۔ تیݙے کتے وی رڄ کھندن، تیݙے ڈھانڈے وی رڄ چردے۔ تے یکم مئی دے ݙیہاڑے وی ݙیہاڑی دار بکھ مردے۔ محل دے ٻاہر نفرت دی تیں گھلدی لک جو نہیں ݙٹھی۔ تیں بکھ دا ناں سݨیے سکھݨا، تیں اڄ تئیں بکھ جو نہیں ݙٹھی۔ تیں بکھ دا ناں سݨیے سکھݨا، تیں اڄ تئیں بکھ جو نہیں ݙٹھی۔ تے سرکار ہک نظم سݨوینداں، ول اوندے بعد ٻیاں کجھ سئیں سݨویساں، اوندے بعد ٻیاں سݨویساں۔ تساں موڈے چ ہوسو تے میں ٻہوں کجھ سݨویساں اڄ انشاءاللہ۔ جیندے رہو سرکار۔ تے نویاں شئیں سݨویندے پئے سئیں، بالکل نویاں شئیں ہوسن۔ تے ہک قطعہ سماعت فرماؤ کہ توں آکھ بھاویں نہ آکھ نہیں بچدی۔ آکھ بھاویں نہ آکھ نہیں بچدی، پھوکے نہ ݙے راکھ نہیں بچدی۔ سو ویندے تاں ونڄے عشرت، سنگتاں ڳیاں تاں ساکھ نہ بچدی۔ تے ہک بند سماعت فرماؤ ولا کہ ساݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ ساݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ اتھ مونجھ متام دے ماتم ہن، منہ ݙمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ غم جھاڳݨے ہن، ݙکھ جاڳݨے ہن، سکھ سمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ تیݙے عشرت پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ تیݙے عشرت پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں، ساݙے ذہن یقین تے آئے جو نئیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں، ساݙے ذہن یقین تے آئے جو نئیں۔ ہک بکھ مارے، ݙوجھا مونجھ مکائے، اڄاں دل تسکین تے آئے جو نئیں۔ او شوق دے گھوڑے کیا پالن، بے زورے زین تے آئے جو نئیں۔ ساݙی بھوئیں تے عشرت بھا ٻل ڳئی، تیݙے پیر زمین تے آئے جو نئیں۔ ساݙی بھوئیں تے عشرت بھا ٻل ڳئی، تیݙے پیر زمین تے آئے جو نئیں۔ سرکار، زمانے دا، موجودہ زمانے دا بالکل ہک عکس، ایویں تھوڑی جئی توجہ چاہساں، انشاءاللہ مزہ آ ویسی۔ کہ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شریریں دے شہر کولہوں تے نانگیں دے زہر کولہوں۔ شریریں دے شہر کولہوں تے نانگیں دے زہر کولہوں، کہیں ظالم دے ݙر کولہوں اے دل کمزور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ اتھاں ہر کوئی چکھیرے دا، اتھاں ہر کوئی چکھیرے دا، یا ڈاکو کہیں لٹیرے دا، کہیں غاصب وݙیرے دا، ساݙے نال کھور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شعر سݨسو بالکل کن لا کے کہ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن۔ مہربانی سئیں۔ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن، اتھاں لمب کوں شریف آہدن۔ شریف اتھ چور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو سرکار۔ کہ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن، اتھاں لمب کوں شریف آہدن۔ شریف اتھ چور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شعر سݨسو کہ نمازی ہن اذاں آہدن، نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ اتھاں موریں کوں کاں آہدن۔ او کاں ہا مور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ نمازی ہن اذاں آہدن، نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ اتھاں موریں کوں کاں آہدن۔ او کاں ہا مور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ ہک قطعہ سݨسو، انہاں نال ولا مقطع۔ یاد اوکوں تاں گزرے ہوئے زمانے وی نئیں اندے۔ اونکوں تاں محبت دے فسانے وی نئیں اندے۔ یاد اونکوں تاں گزرے ہوئے زمانے وی نئیں اندے۔ اونکوں تاں محبت دے فسانے وی نئیں اندے۔ ایں مرض محبت دا پتہ ہے تاں محب کوں، ملاں کوں محبت دے تاں معنے وی نئیں اندے۔ ملاں کوں محبت دے تاں معنے وی نئیں اندے۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ میں عشرت کیہ توݨی رلاں، میں عشرت کیہ توݨی رلاں، سٹیم دربار تے جھلاں، مسیتیں دا وکئو ملاں، وظیفے خور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ تے سرکار، ہک ٻی نظم سݨواوݨ چاہناں کہ سکھیں دی رت کوں دیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ میں سک کنوں پٹیج ڳیاں، فراق وچ سٹیج ڳیاں، سکا رݨاٹ درخت ہم تہوں تاں میں کٹیج ڳیاں۔ رکاوٹیں دا سنگ ہم، میں راہ کنوں ہٹیج ڳیاں۔ ازل کنوں ایں ݙینہہ تائیں جتھاں وی ڳیاں لٹیج ڳیاں۔ اینجھا کمبخت پیر ہے، اینجھا کمبخت پیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے۔ اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ سکھیں دی کوئی خبر نہیں، آئے کتھائیں نظر نہیں۔ سکھیں دی کوئی خبر نہیں، آئے کتھائیں نظر نہیں۔ اڄاں ݙکھیں دی شام ہے، اڄاں ݙکھیں دی شام ہے، سکھیں دی تھئی سحر نہیں۔ اڄاں تاں در پدر ہسے، ݙٹھا میں گھر دا در نہیں۔ اڄاں تاں اپݨے آپ تے پیا کوئی اثر نہیں۔ اڄاں تاں ٻہوں سویر ہے، اڄاں تاں ٻہوں سویر ہے، سکھیں دی رت کوں دیر ہے۔ اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ ݙکھیں دی مار دھاڑ ہے، سڄݨ ݙتا اڄاڑ ہے۔ ݙکھیں دی مار دھاڑ ہے، سڄݨ ݙتا اڄاڑ ہے۔ مصیبتیں وی داپھ داپھ دل ݙتا لتاڑ ہے۔ مدت دے پیاسے دل میݙے کوں تھئی وفا دی ٻاڑ ہے۔ ایہو جھاں نال میݙے کوئی موت موئی کوں ساڑ ہے۔ ٻیٹھی تݙے وتھیر ہے، ٻیٹھی تݙے وتھیر ہے۔ سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ مقطع سماعت فرمیسو، ایں عشرتی سماج دا پتہ نہیں رواج دا۔ ایں عشرتی سماج دا پتہ نہیں رواج دا، متھاج کر ݙیندے جہاں کوئی نہیں متھاج دا۔ فقیر کوں ہے کیا پتہ کہیں بادشاہ دے تاج دا، ملاپ تھی سڳیا نہیں تیݙے میݙے مزاج دا۔ ایہو تاں فرق ڈھیر ہے، ایہو تاں فرق ڈھیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ تے سرکار ہک بند سماعت فرماؤ۔ متاں خشک زبان الا پووے، میݙی خشک زبان کوں چھکے ݙے، میکوں دھکے ݙے۔ مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو۔ متاں خشک زبان الا پووے، میݙی خشک زبان کوں چھکے ݙے، میکوں دھکے ݙے۔ میکوں چئوں چوݙیں وچ پھکا کر کر خوشیاں دے رنگ پھکے ݙے، میکوں دھکے ݙے۔ نہ ٻے دو درد وچھالے کر، جیڑھا درد میکوں ان ٻکے ݙے، میکوں دھکے ݙے۔ روہ جیݙے ݙکھ ݙے عشرت کوں، کݙاں آکھے میں ݙکھ نکے ݙے، میکوں دھکے ݙے۔ روہ جیݙے ݙکھ ݙے عشرت کوں، کݙاں آکھے میں ݙکھ نکے ݙے، میکوں دھکے ݙے۔ تے سرکار ہک بند ہا کہ اساں وقت دے مارے ہارے ہوئے، اساں وقت دے مارے ہارے ہوئے، ہر روز ہجوم دی زد اچ ہیں۔ کہیں جادوگر دی اکھیاں دے اساں علم نجوم دی زد اچ ہیں۔ کݙی اوں مخدوم دی زد اچ ہیں، کݙی اوں مخدوم دی زد اچ ہیں۔ اساں عشرت آخر مرݨا ہا، مظلوم ہیں شوم دی زد اچ ہیں۔ مظلوم ہیں شوم دی زد اچ ہیں۔ تے سرکار ہک نظم وی پڑھݨ چاہنا کہ مہربانی سئیں، تلے رکھو۔ سݨ میں نے سئیں۔ نہریں کوں جتھ کھاون نہر۔ سرکار، انسان کوں انسان کھاندا پئے، نہریں کوں نہر نہیں کھاندا۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ ہلیں دے ہوندن آلھݨے، بازیں دے گھر کہیں نہیں ݙٹھے۔ ماکھی دے مݨ سالیں توݨی، تھیندے زہر کہیں نہیں ݙٹھے۔ عشرت درد ہن اوترے، دردیں دے در کہیں نہیں ݙٹھے۔ تے سرکار ہک ٻیا بند سماعت فرماؤ۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نئیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ ہک ٻی صنف دا ݙوہڑا سݨسو۔ اے بھالے محض ݙکھالے۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ کن وچ مندرے، دل دے گندرے، شکلوں بھولے بھالے محض ݙکھالے، ہن تاں چست چلاک چلتر، منہ تے چپ دے تالے محض ݙکھالے۔ کون منیندے ہوندے ہن سرخابیں دے پر کالے محض ݙکھالے۔ جیندیں نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے محض ݙکھالے۔ جیندیں نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے محض ݙکھالے۔ تے شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں زمانے دیاں ٹھوکراں ہیں، اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں، بالکل سرکار، کہ اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں زمانے دیاں ٹھوکراں ہیں، اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے اساں تاں کہیں کوں پسند کائنی، اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں ہیں بے پر پرند کائنی، اساں ہیں چیڑیاں عقاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے۔ شعر سݨسو، نہ کر کوئی شک شبہ نہیں بچدی۔ نہ کر کوئی شک شبہ نہیں بچدی، غریب دی ہݨ ردا نہیں بچدی، اتھاں تک کہیں دی انا نہیں بچدی، ضمیر وک ڳئے نواب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعر سݨسو کہ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں۔ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں۔ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں۔ اساں زمانے دیاں کوکڑیاں ہیں، اساں گلاسوں شراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے شعر سݨسو سرکار کہ اساں کیا بچݨے، بچایا کہیں۔ اساں تاں ہر غم کوں سہہ ڳئے ہیں، کہیں کھل الایا تاں ٹھہہ ڳئے ہیں۔ اساں تاں مقروض رہ ڳئے ہیں، جتھاں وی ونڄ کے حساب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ لکھݨ تاں ساکوں سکھایا کہیں نہیں۔ اساکوں عشرت پڑھایا کہیں نہیں۔ اساں تاں سک ڳیوں کتاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ بڑی مہربانی سرکار۔ سرکار، ہک قطعہ سماعت فرماؤ کہ جو کجھ وی کوئی آکھی نہ منگ، جو کجھ وی کوئی آکھی نہ منگ، طوطیں کنے راکھی نہ منگ، ظالم کنے زہراں ہوندین، نانگیں کنے ماکھی نہ منگ۔ تے ہک ٻیا بند سماعت فرماؤ کہ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ سکھ سیت دی کل جائیداد سبھو، اساں ویل تیݙے سر ہوک ݙتی۔ اݨ منگتے لوگ جو منگݨ آیوں، تیں ڈھول خیرات وی روک ݙتی۔ اساں عشرت اݨ پھر لوک ہیسے، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی۔ سرکار فرمائش ہے کہ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھت ریڑاں کیہاں۔ مہربانی سرکار۔ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھت ریڑاں کیہاں۔ کرݨن ادب، سہݨن غضب، کاوڑ کہیں تریڑاں کیہاں۔ رستم دے گھوڑے کھولݨن، آلس تے انگریڑاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ تے سرکار تیݙا در چمدے، پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳچھ او میں ہامی۔ تیݙا در چمدے، پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳچھ او میں ہامی۔ تیݙے ناں دے واسطے ݙے ݙے کے گھدے ہر کہیں چھوچھ او میں ہامی۔ لاوارث بݨ ہم جنگلیں دا، گھدے خلقت مچھ او میں ہامی۔ جیرھا عشرت پتھر جھلیندا ڳئے، ونڄ شہر اچ پچھ او میں ہامی۔ چم چم کے دروازے تیݙے کوئی شخص کجھ پڑھدا کھڑے۔ سوچیں دیاں پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ سک دی لڳی سکرات ہے، سکرات وچ سڑدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ عشرت وی، بڑی مہربانی۔ مہربانی سئیں، ولا پڑھدے پئے ہیں۔ تیݙا در چمدے نا، تے سوچیں دیاں پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں ہیں سکی رݨاٹ تیلی، جتھوں بھنیسیں بھنیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھݨیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھݨیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں ہیں کھمبھی دی پاڑ عشرت، پیر لیسیں پٹیج پوسوں۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ میکوں لیرے کتیریں دے میہݨے نہ ݙے، میکوں تیں آپ سانول سیاݨے پوائے۔ لوک یاریں کیتے تازے پھل گھن اندے، تیں بہاریں دے وچ پھل کماݨے پوائے۔ فرق اتنا ہے عشرت، ٻیا کوئی فرق نہیں، میں نویں گھن پوائے، تیں پراݨے پوائے۔ فرق اتنا ہے عشرت، ٻیا کوئی فرق نہیں، میں نویں گھن پوائے، تیں پراݨے پوائے۔ تے سرکار ہک نظم سݨواوݨ چاہنا تے کہ قسم وچ پنج قطعے دی فرمائش ہے سرکار۔ تانگھے چھوساں پیشی تائیں، میں نہ روساں پیشی تائیں۔ اڄ وی عشرت توں نہ آیوں، میں مر پوساں پیشی تائیں۔ خچ ہے مچدی دیگر تائیں، ہݨ نئیں نچدی دیگر تائیں۔ خچ ہے مچدی دیگر تائیں، ہݨ نئیں نچدی دیگر تائیں۔ وے توں تاں اوسیں دیگر ویلھے، اے نئیں بچدی دیگر تائیں۔ ڳئی ہو ہو مچ ہئی مغرب تائیں، ڳئی تاں بچ ہئی مغرب تائیں۔ مغرب میکوں راس نہ اوسی، آہدی سچ ہئی مغرب تائیں۔ ہݨ تاں ڈھول عشاء تھی ڳئی اے، کجھ تاں ٻول عشاء تھی ڳئی اے۔ آ ڳن جان عشاء دیاں بانگاں، ہݨ نہ رول عشاء تھی ڳئی اے۔ روندیں روندیں ݙینہہ تھی ڳیا ہے، سئیں دے ہوندیں ݙینہہ تھی ڳیا ہے۔ ساری رات منیندیں گزری، پیریں پوندیں ݙینہہ تھی ڳیا ہے۔ پہلے تاں او نچدا نہ ہا، ضد وچ نچائی چٹکے اتے۔ پہلے تاں او نچدا نہ ہا، ضد وچ نچائی چٹکے اتے۔ نچ پئے بھرے بازار وچ، ٻیا کیا بچائی چٹکے اتے۔ سک سک دے وچ سکدا ویندے، سنڄاں ددائی چٹکے اتے۔ عشرت ودے رلدا تیݙے رخ دا نشئی چٹکے اتے۔ عشرت ودے رلدا تیݙے رخ دا نشئی چٹکے اتے۔ تے اساں لوبھی لوگ پچادھڑ ہیں، اساں لوبھی لوگ پچادھڑ ہیں، ساکوں پوادھ دے لوگ پسند آ ڳئے۔ ڄل ساوݨیاں دھاؤں دھی دھی کھیݙوں، تھیسوں آپ پچھوڳ پسند آ ڳئے۔ کہیں آکھے بھوڳ ای بھوڳ ودا، میں آکھے بھوڳ پسند آ ڳئے۔ اوندے عشرت ٻیٹ دے لئی لاݨے، کانہہ کالی پھوڳ پسند آ ڳئے، کانہہ کالی پھوڳ پسند آ ڳئے۔ تے سرکار ہک نظم پیا سݨوینداں ہامی، غزل کہ اوہا سݨوینے ہیں، اوہا سݨوا ݙینے ہیں سرکار۔ بس آخری نظم سرکار ہے سݨوا ݙینے پئے ہیں، انہاں دی فرمائش تے کہ ہک قطعہ ہا کہ کیتے بے آبرو تنگ دستی میکوں۔ کیتے بے آبرو تنگ دستی میکوں، ہݨ الاوݨ دی نہیں رہ ڳئی ہستی میکوں۔ خالی ہتھ ݙے، خالی ہتھ ٹور کے دھی کوں ݙیہدا ریہاں، میہݨے ݙیندی رہی ساری وستی میکوں، میہݨے ݙیندی رہی ساری وستی میکوں۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تے سرکار، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ 20 سال توڑیں جھر جنگلیں وچ تیݙے مال چریندا رہ ڳیا ہے۔ توڑیں اپݨے چیکدے رہ ڳئینس، تیݙے ٻال رہیندا رہ ڳیا ہے۔ ادھ رات توڑیں جیندا ٻڈھڑا پیو تیݙے پیر گھٹیندا رہ ڳیا ہے۔ ارمان تھیندے انسان ہسے، ہوں پیو دے پتر دی جاہ کائنی۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ سر چٹا ہے ست کالے ہن، سر چٹا ہے ست کالے ہن، گھر تیݙے دے تھاں دھو دھو کے، تیݙی بچت پروت تے ݙینہہ گزریس، بھانویں کھل کھل کے، بھانویں رو رو کے۔ تیݙے ٻالیں کوں ٻیٹھی لیندی ہے، او اڄ وی مہندیاں لو لو کے۔ ہوندے سر دا بوچھݨ لیراں ہے، جئیں منگی کوئی تنخواہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیݙے گھر دی سرت سنبھالی ہس، تیݙے گھر دی سرت سنبھالی ہس، تھی اولے گھولے گھمدی ہے۔ تیݙے ٻال سنبھال پلنگیں تے خود بھوئیں دی کنڈ تے سمدی ہے۔ توڑیں اپݨا ہکو پتر ہسی، تیݙے ستے پتر کوں چمدی ہے۔ ہوں نمک حلال دا حق کھا ڳئیں، کیا تیݙے کاݨ گناہ کائنی؟ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ جیڑھی سجھ ابھرے توں ٻہوں پہلے تیݙیاں آن ٻہاریاں ݙیندی ہے۔ گھر کلہے ٻال سنبھال کرائیں، تیݙے ٻالیں کوں ان چیندی ہے۔ خود میلی کچ گزریندی ہے، تیݙے پتر کوں دھو پولیندی ہے۔ کجھ غیرت کر، ایکوں پنشن ݙے، ایکوں کم گزران دا ساہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ دوستو، ہݨ او لمحہ آ ڳئے جیڑھے دوست دے نال اساں شام منیندے پیوں، صاحب شام دا وارا آ ڳئے۔ سئیں عشرت لغاری کوں میں آکھساں، او تشریف گھن اوسن۔ سئیں عشرت لغاری۔ السلام علیکم۔ سرکار، سب توں پہلے کہ میں اپݨے وسیب دے وسدے لوکیں دا شکریہ ادا کریساں، اوندے بعد معززین شہر، خصوصاً عاشق خان بزدار، تاج خان لنگاہ، شیخ افضل صاحب اور خصوصاً بزم کیفی دے نوجوانیں دا میں بے حد شکر گزار ہاں کہ انہاں لوگیں ایں فقیر نال شام منائی ہے اور میکوں اے اعزاز حاصل تھئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تاج کوں پانگ سرکار، ٹھیک ہے، معافی چاہاں۔ سرکار، ہک قطعہ سماعت فرماؤ کہ خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن۔ مہربانی۔ خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن، ݙکھالے دیاں نذراں نیازاں کیہاں ہن۔ جیندے در تے بکھ کولوں مزدور مر ڳئے، اوں ظالم دے روزے نمازاں کیہاں ہن۔ مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہسو سئیں، سلام، بڑی مہربانی سئیں، سلامت رہو۔ اے خوشامد دے نعرے آوازاں کیہاں ہن، ݙکھالے دیاں نذراں نیازاں کیہاں ہن۔ جیندے در تے بکھ کولوں مزدور مر ڳئے، اوں ظالم دے روزے نمازاں کیہاں ہن۔ اساں کھیݙݨ کنوں پہلے رگھݨ آنگیں دے وات آ ڳیوں۔ اساں کھیݙݨ کنوں پہلے رگھݨ آنگیں دے وات آ ڳیوں۔ اساں بے جرم مارئے ڳیوں، سناں سانگیں دے وات آ ڳیوں۔ اساں منڈھ دے ݙریے ہوئے، مقدر دے ہریے ہوئے۔ مسائیں نہریں کنوں نکتھوں، ولا نانگیں دے وات آ ڳیوں۔ مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، مہربانی سرکار۔ کہ ہک ٻیا قطعہ سماعت فرماؤ کہ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ سفر سنگلاخ پتھریں دے، پھلونہے مار نئیں گھتدے۔ اصل ہوندے، نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھونہے مار نئیں گھتدے۔ سفر سنگلاخ پتھریں دے، پھلونہے مار نئیں گھتدے۔ اصل ہوندے، نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ وٹھونہے ݙنگ مریندے ہن، وٹھونہے مار نئیں گھتدے۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سرکار۔ تے ہک ٻیا قطعہ سماعت فرماؤ کہ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ اڄ تاں یاریں کوں یار مرویندن، کل تاں یاریں دے پور چیندے ہن۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں۔ سلامت رہو سئیں، ولا سݨویندا پیاں سرکار۔ چیز ٻئے دی ہئی، چور چیندے ہن، منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ اڄ تاں یاریں کوں یار مرویندن، کل تاں یاریں دے پور چیندے ہن۔ تے سرکار، ہک بند سماعت فرماؤ کہ ساݙی روح دی روہی تسی ہے، ساݙا مونجھا تھل اڄاں بر پئے تھیا۔ ساݙے روح دی روہی تسی ہے، ساݙا مونجھا تھل اڄاں بر پئے تھیا۔ ساݙیاں کچ دیاں چار دیواراں ہن، ایݙو کندھ ڈھہہ پئی، ایݙو در پئے تھیا۔ اڄاں راہ وچ کئی ݙک ٹھل آوسن، اڄاں کرݨے ڈھیر سفر پئے تھیا۔ ہݨ عشرت مرسوں کیا چرسوں، اڄاں واڑی نال نہر پئے تھیا۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے ہک بند مسدس دا میکوں یاد آ ڳئے سرکار، سماعت فرمیسو کہ نہ لا تہمت غریبیں تے، نہ ݙے اپݨے اتے پردے۔ نہ لا تہمت غریبیں تے، نہ ݙے اپݨے اتے پردے۔ تیݙے ٻالیں کھݙالݨ لیوں اساں نوکر، اساں بردے۔ تیݙے کتے وی رڄ کھندن، تیݙے ڈھانڈے وی رڄ چردے۔ یکم مئی دے ݙیہاڑے وی ݙیہاڑی دار بکھ مردے۔ بڑی مہربانی، بڑی مہربانی سئیں۔ ولا سݨویندے پئے سرکار کہ نہ لا غربت اتے تہمت، نہ ݙے اپݨے اتے پردے، تیݙے ٻالیں کھݙالݨ لیوں اساں نوکر، اساں بردے۔ تیݙے کتے وی رڄ کھندن، تیݙے ڈھانڈے وی رڄ چردے۔ تے یکم مئی دے ݙیہاڑے وی ݙیہاڑی دار بکھ مردے۔ محل دے ٻاہر نفرت دی تیں گھلدی لک جو نہیں ݙٹھی۔ تیں بکھ دا ناں سݨیے سکھݨا، تیں اڄ تئیں بکھ جو نہیں ݙٹھی۔ تیں بکھ دا ناں سݨیے سکھݨا، تیں اڄ تئیں بکھ جو نہیں ݙٹھی۔ تے سرکار ہک نظم سݨوینداں، ول اوندے بعد ٻیاں کجھ سئیں سݨویساں، اوندے بعد ٻیاں سݨویساں۔ تساں موڈ اچ ہوسو تے میں ٻہوں کجھ سݨویساں اڄ انشاءاللہ۔ جیندے رہو سرکار۔ تے نویاں شئیں سݨویندے پئے سئیں، بالکل نویاں شئیں ہوسن۔ تے ہک قطعہ سماعت فرماؤ کہ توں آکھ بھاویں نہ آکھ نہیں بچدی۔ آکھ بھاویں نہ آکھ نہیں بچدی، پھوکے نہ ݙے راکھ نہیں بچدی۔ سو ویندے تاں ونڄے عشرت، سنگتاں ڳیاں تاں ساکھ نہ بچدی۔ تے ہک بند سماعت فرماؤ ولا کہ تیݙی ساݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ ساݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ اتھ مونجھ متام دے ماتم ہن، منہ ݙمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ غم جھاڳݨے ہن، ݙکھ جاڳݨے ہن، سکھ سمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ تیݙے عشرت پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ تیݙے عشرت پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں، ساݙے ذہن یقین تے آئے جو نہیں۔ اساں لحم دے مارے وہم اچ ہیں، ساݙے ذہن یقین تے آئے جو نہیں۔ ہک بکھ مارے، ݙوجھا مونجھ مکائے، اڄاں دل تسکین تے آئے جو نہیں۔ او شوق دے گھوڑے کیا پالن، بے زورے زین تے آئے جو نہیں۔ ساݙی بھوئیں تے عشرت بھا ٻل ڳئی، تیݙے پیر زمین تے آئے جو نہیں۔ ساݙی بھوئیں تے عشرت بھا ٻل ڳئی، تیݙے پیر زمین تے آئے جو نہیں۔ سرکار، زمانے دا، موجودہ زمانے دا بالکل ہک عکس، ایویں تھوڑی جئی توجہ چاہساں، انشاءاللہ مزہ آ ویسی۔ کہ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شریریں دے شہر کولہوں تے نانگیں دے زہر کولہوں۔ شریریں دے شہر کولہوں تے نانگیں دے زہر کولہوں، کہیں ظالم دے ݙر کولہوں اے دل کمزور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ اتھاں ہر کوئی چکھیرے دا، اتھاں ہر کوئی چکھیرے دا، یا ڈاکو کہیں لٹیرے دا، کہیں غاصب وݙیرے دا، ساݙے نال کھور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شعر سݨسو بالکل کن لا کے کہ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن۔ مہربانی سئیں۔ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن، اتھاں لمب کوں شریف آہدن۔ شریف اتھ چور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو سرکار۔ کہ جوانیں کوں ضعیف آہدن، چغل خوریں کوں چیف آہدن، اتھاں لمب کوں شریف آہدن۔ شریف اتھ چور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شعر سݨسو کہ نمازی ہن اذاں آہدن، نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن؟ اتھاں موریں کوں کاں آہدن۔ او کاں ہا مور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں، شہر وچ شور تھیندا۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ نمازی ہن اذاں آہدن، نمازی ہن اذاں آہدن، ولا کیوں دھپ کوں چھاں آہدن، اتھاں موریں کوں کاں آہدن۔ او کاں ہا مور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں، جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ ہک قطعہ سݨسو، انہاں نال ولا مقطع۔ یاد اوکوں تاں گزرے ہوئے زمانے وی نئیں اندے۔ اونکوں تاں محبت دے فسانے وی نئیں اندے۔ یاد اونکوں تاں گزرے ہوئے زمانے وی نئیں اندے۔ اونکوں تاں محبت دے فسانے وی نئیں اندے۔ ایں مرض محبت دا پتہ ہے تاں محب کوں، ملاں کوں محبت دے تاں معنے وی نئیں اندے۔ ملاں کوں محبت دے تاں معنے وی نئیں اندے۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ میں عشرت کیہ توݨی رلاں، میں عشرت کیہ توݨی رلاں، سٹیم دربار تے جھلاں، مسیتیں دا وکئو ملاں، وظیفے خور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ شہر وچ شور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ جبر منہ زور تھیندا ڳئے، اساں چپ چاپ تھیندے ڳیوں۔ تے سرکار، ہک ٻی نظم سݨواوݨ چاہناں کہ سکھیں دی رت کوں دیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ میں سکھ کنوں پٹیج ڳیاں، فراق وچ سٹیج ڳیاں، سکا رݨاٹ درخت ہم تہوں تاں میں کٹیج ڳیاں۔ رکاوٹیں دا سنگ ہم، میں راہ کنوں ہٹیج ڳیاں۔ ازل کنوں ایں ݙینہہ تائیں جتھاں وی ڳیاں لٹیج ڳیاں۔ اینجھا کمبخت پیر ہے، اینجھا کمبخت پیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ سکھیں دی کوئی خبر نہیں، آئے کتھائیں نظر نہیں۔ سکھیں دی کوئی خبر نہیں، آئے کتھائیں نظر نہیں۔ اڄاں ݙکھیں دی شام ہے، اڄاں ݙکھیں دی شام ہے، سکھیں دی تھئی سحر نہیں۔ اڄاں تاں در پدر ہسے، ݙٹھا میں گھر دا در نہیں۔ اڄاں تاں اپݨے آپ تے پیا کوئی اثر نہیں۔ اڄاں تاں ٻہوں سویر ہے، اڄاں تاں ٻہوں سویر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ ݙکھیں دی مار دھاڑ ہے، سڄݨ ݙتا اڄاڑ ہے۔ ݙکھیں دی مار دھاڑ ہے، سڄݨ ݙتا اڄاڑ ہے، مصیبتیں وی داپھ داپھ دل ݙتا لتاڑ ہے۔ مدت دے پیاسے دل میݙے کوں تھئی وفا دی ٻاڑ ہے۔ ایہو جھاں نال میݙے کوئی موت موئی کوں ساڑ ہے۔ ٻیٹھی تݙے وتھیر ہے، ٻیٹھی تݙے وتھیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ مقطع سماعت فرمیسو، ایں عشرتی سماج دا پتہ نہیں رواج دا۔ ایں عشرتی سماج دا پتہ نہیں رواج دا، متھاج کر ݙیندے جہاں کوئی نہیں متھاج دا۔ فقیر کوں ہے کیا پتہ کہیں بادشاہ دے تاج دا، ملاپ تھی سڳیا نہیں تیݙے میݙے مزاج دا۔ ایہو تاں فرق ڈھیر ہے، ایہو تاں فرق ڈھیر ہے، سکھیں دی رت کوں دیر ہے، اڄاں اونویں اندھیر ہے، اڄاں اونویں اندھیر ہے۔ تے سرکار ہک بند سماعت فرماؤ، متاں خشک زبان الا پووے، میݙی خشک زبان کوں چھکے ݙے، میکوں دھکے ݙے۔ مہربانی سئیں، بڑی مہربانی، سلامت رہو۔ متاں خشک زبان الا پووے، میݙی خشک زبان کوں چھکے ݙے، میکوں دھکے ݙے۔ میکوں چئوں چوݙیں وچ پھکا کر کر خوشیاں دے رنگ پھکے ݙے، میکوں دھکے ݙے۔ نہ ٻے دو درد بچھالے کر، جیڑھا درد میکوں ان ٻکے ݙے، میکوں دھکے ݙے۔ روہ جیݙے ݙکھ ݙے عشرت کوں، کݙاں آکھے میں ݙکھ نکے ݙے، میکوں دھکے ݙے۔ روہ جیݙے ݙکھ ݙے عشرت کوں، کݙاں آکھے میں ݙکھ نکے ݙے، میکوں دھکے ݙے۔ تے سرکار ہک بند ہا کہ اساں وقت دے مارے ہارے ہوئے، اساں وقت دے مارے ہارے ہوئے، ہر روز ہجوم دی زد اچ ہیں۔ کہیں جادوگر دی اکھیاں دے اساں علم نجوم دی زد اچ ہیں۔ کݙی اوں مخدوم دی زد اچ ہیں، کݙی اوں مخدوم دی زد اچ ہیں۔ اساں عشرت آخر مرݨا ہا، مظلوم ہیں شوم دی زد اچ ہیں، مظلوم ہیں شوم دی زد اچ ہیں۔ تے سرکار ہک نظم وی پڑھݨ چاہنا کہ مہربانی سئیں، تلے رکھو۔ سݨ میں نے سئیں۔ نہریں کوں جتھ کھاون نہر۔ سرکار، انسان کوں انسان کھاندا پئے، نہریں کوں نہر نہیں کھاندا۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ ہلیں دے ہوندن آلھݨے، بازیں دے گھر کہیں نہیں ݙٹھے۔ ماکھی دے مݨ سالیں توݨی، تھیندے زہر کہیں نہیں ݙٹھے۔ عشرت درد ہن اوترے، دردیں دے در کہیں نہیں ݙٹھے۔ تے سرکار ہک ٻیا بند سماعت فرماؤ۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے چوڑھے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ ہک ٻی صنف دا ݙوہڑا سݨسو۔ اے بھالے محض ݙکھالے۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ کن وچ مندرے، دل دے گندرے، شکلوں بھولے بھالے محض ݙکھالے، ہن تاں چست چلاک چلتر، منہ تے چپ دے تالے محض ݙکھالے۔ کون منیندے ہوندے ہن سرخابیں دے پر کالے محض ݙکھالے۔ جیندیں نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے محض ݙکھالے۔ جیندیں نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے محض ݙکھالے۔ تے شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں زمانے دیاں ٹھوکراں ہیں، اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں، بالکل سرکار، کہ اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں زمانے دیاں ٹھوکراں ہیں، اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے اساں تاں کہیں کوں پسند کائنی، اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں ہیں بے پر پرند کائنی، اساں ہیں چیڑیاں عقاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے۔ شعر سݨسو، نہ کر کوئی شک شبہ نہیں بچدی۔ نہ کر کوئی شک شبہ نہیں بچدی، غریب دی ہݨ ردا نہیں بچدی، اتھاں تاں کہیں دی انا نہیں بچدی، ضمیر وک ڳئے نواب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعر سݨسو کہ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں۔ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں۔ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں۔ اساں زمانے دیاں کوکڑیاں ہیں، اساں گلاس ہوں شراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے شعر سݨسو سرکار کہ اساں کیا بچݨے، بچایا کہیں۔ اساں تاں ہر غم کوں سہہ ڳئے ہیں، کہیں کھل الایا تاں ٹھہہ ڳئے ہیں۔ اساں تاں مقروض رہ ڳئے ہیں، جتھاں وی ونڄ کے حساب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ لکھݨ تاں ساکوں سکھایا کہیں نہیں۔ اساکوں عشرت پڑھایا کہیں نہیں۔ اساں تاں سک ڳیوں کتاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ بڑی مہربانی سرکار۔ سرکار، قطعہ سماعت فرماؤ کہ جو کجھ وی کوئی آکھی نہ منگ، جو کجھ وی کوئی آکھی نہ منگ، طوطیں کنے راکھی نہ منگ، ظالم کنے زہراں ہوندین، نانگیں کنے ماکھی نہ منگ۔ تے ہک ٻیا بند سماعت فرماؤ کہ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ سکھ سیت دی کل جائیداد سبھو، اساں ویل تیݙے سر ہوک ݙتی۔ اݨ منگتے لوک جو منگݨ آیوں، تیں ڈھول خیرات وی روک ݙتی۔ اساں عشرت اݨ پھر لوک ہیسے، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی۔ سرکار فرمائش ہے کہ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھتریڑاں کیہاں۔ مہربانی سرکار۔ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھتریڑاں کیہاں۔ کرݨن ادب، سہݨن غضب، کاوڑ کہیں تریڑاں کیہاں۔ رستم دے گھوڑے کھولݨن، آلس تے انگریڑاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ تے سرکار، تیݙا در چمدے، پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳچھ او میں ہامی۔ تیݙا در چمدے، پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳچھ او میں ہامی۔ تیݙے ناں دے واسطے ݙے ݙے کے گھدے ہر کہیں چھوچھ او میں ہامی۔ لاوارث وݨ ہم جنگلیں دا، گھدے خلقت مچھ او میں ہامی۔ جیرھا عشرت پتھر جھلیندا ڳئے، ونڄ شہر اچ پچھ او میں ہامی۔ چم چم کے دروازے تیݙے کوئی شخص کجھ پڑھدا کھڑے۔ سوچیں دیاں پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ سک دی لڳی سکرات ہے، سکرات وچ سڑدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ عشرت وی، بڑی مہربانی۔ مہربانی سئیں، ولا پڑھدے پئے ہیں۔ تیݙا در چمدے نا، تے سوچیں دیاں پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں ہیں سکی رݨاٹ تیلی، جتھوں بھنیسیں بھنیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھݨیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھݨیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں ہیں کھمبھی دی پاڑ عشرت، پیر لیسیں پٹیج پوسوں۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ میکوں لیرے کتیریں دے میہݨے نہ ݙے، میکوں تیں آپ سانول سیاݨے پوائے۔ لوک یاریں کیتے تازے پھل گھن آندے، تیں بہاریں دے وچ پھل کماݨے پوائے۔ فرق اتنا ہے عشرت، ٻیا کوئی فرق نہیں، میں نویں گھن پوائے، تیں پراݨے پوائے۔ فرق اتنا ہے عشرت، ٻیا کوئی فرق نہیں، میں نویں گھن پوائے، تیں پراݨے پوائے۔ تے سرکار، ہک نظم سݨواوݨ چاہنا۔ تے کہ قسم وچ پنج قطعے دی فرمائش ہے سرکار۔ تانگھے چھوساں پیشی تائیں، میں نہ روساں پیشی تائیں۔ اڄ وی عشرت توں نہ آیوں، میں مر پوساں پیشی تائیں۔ خچ ہے مچدی دیگر تائیں، ہݨ نہیں نچدی دیگر تائیں۔ خچ ہے مچدی دیگر تائیں، ہݨ نہیں نچدی دیگر تائیں۔ وے توں تاں آوسیں دیگر ویلھے، اے نہیں بچدی دیگر تائیں۔ ڳئی ہو ہو مچ ہئی مغرب تائیں، ڳئی تاں بچ ہئی مغرب تائیں۔ مغرب میکوں راس نہ آوسی، آہدی سچ ہئی مغرب تائیں۔ ہݨ تاں ڈھول عشاء تھی ڳئی اے، کجھ تاں ٻول عشاء تھی ڳئی اے۔ آ ڳن جان عشاء دیاں بانگاں، ہݨ نہ رول عشاء تھی ڳئی اے۔ روندیں روندیں ݙینہہ تھی ڳیا ہے، سئیں دے ہوندیں ݙینہہ تھی ڳیا ہے۔ ساری رات منیندیں گزری، پیریں پوندیں ݙینہہ تھی ڳیا ہے۔ پہلے تاں او نچدا نہ ہا، ضد وچ نچائی چٹکے اتے۔ پہلے تاں او نچدا نہ ہا، ضد وچ نچائی چٹکے اتے۔ نچ پئے بھرے بازار وچ، ٻیا کیا بچائی چٹکے اتے۔ سک سک دے وچ سکدا ویندے، سنڄاں ددائی چٹکے اتے۔ عشرت ودے رلدا تیݙے رخ دا نشئی چٹکے اتے۔ عشرت ودے رلدا تیݙے رخ دا نشئی چٹکے اتے۔ تے اساں لوبھی لوگ پچادھڑ ہیں، اساں لوبھی لوگ پچادھڑ ہیں، ساکوں پوادھ دے لوگ پسند آ ڳئے۔ ڄل ساوݨیاں دھاؤں دھی دھی کھیݙوں، تھیسوں آپ پچھوڳ پسند آ ڳئے۔ کہیں آکھے بھوڳ ای بھوڳ ودا، میں آکھے بھوڳ پسند آ ڳئے۔ اوندے عشرت ٻیٹ دے لئی لاݨے، کانہہ کالی پھوڳ پسند آ ڳئے، کانہہ کالی پھوڳ پسند آ ڳئے۔ تے سرکار ہک نظم پیا سݨوینداں، آمین، غزل کہ اوہا سݨویندے ہیں، اوہا سݨوا ݙیندے ہیں سرکار۔ بس آخری نظم سرکار ہے سݨوا ݙیندے پئے ہیں انہاں دی فرمائش تے کہ ہک قطعہ ہا کہ کیتے بے آبرو تنگ دستی میکوں، کیتے بے آبرو تنگ دستی میکوں، ہݨ الاوݨ دی نہیں رہ ڳئی ہستی میکوں۔ خالی ہتھ ݙیکھ، خالی ہتھ ٹور کے دھی کوں ݙیہدا ریہاں، میہݨے ݙیندی رہی ساری وستی میکوں، میہݨے ݙیندی رہی ساری وستی میکوں۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تے سرکار، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ 20 سال توݨی جھر جنگلیں وچ تیݙے مال چریندا رہ ڳیا ہے۔ توݨے اپݨے چیکدے رہ ڳئے اس تیݙے ٻال رہیندا رہ ڳیا ہے۔ ادھ رات توݨی جیندا ٻڈھڑا پیو تیݙے پیر گھٹیندا رہ ڳیا ہے۔ ارمان تھیندے انسان ہسے ہوں پیو دے پتر دی جاہ کائنی۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ سر چٹا ہے ست کالے ہن، سر چٹا ہے ست کالے ہن، گھر تیݙے دے تھاں دھو دھو کے، تیݙی بچت پروت تے ݙینہہ گزریس، بھاویں کھل کھل کے، بھاویں رو رو کے۔ تیݙے ٻالیں کوں ٻیٹھی لیندی ہے، او اڄ وی مہندیاں لو لو کے۔ ہوندے سر دا بوچھݨ لیراں ہے، جئیں منگی کوئی تنخواہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیݙے گھر دی سرت سنبھالی ہس، تیݙے گھر دی سرت سنبھالی ہس، تھی اولے گھولے گھمدی ہے۔ تیݙے ٻال سنبھال پلنگیں تے خود بھوئیں دی کنڈ تے سمدی ہے۔ توݨے اپݨا ہکو پتر ہسی، تیݙے ستے پتر کوں چمدی ہے۔ ہوں نمک حلال دا حق کھا ڳئیں، کیا تیݙے کاݨ گناہ کائنی؟ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ جیڑھی سجھ ابھرے توں ٻہوں پہلے تیݙیاں آن ٻہاریاں ݙیندی ہے۔ گھر کلہے ٻال سنبھال کرائیں، تیݙے ٻالیں کوں ان چیندی ہے۔ خود میلی کچ گزریندی ہے، تیݙے پتر کوں دھو پولیندی ہے۔ کجھ غیرت کر، ایکوں پنشن ݙے، ایکوں کم گزران دا ساہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ۔